السلام عليكم. محاضرتنا هذا الأسبوع إن شاء الله راح تتقسم إلى 3 محاور. المحور الأول نحكي به على البريكارديوم، المحور الثاني نحكي به على الاكسترنال فيتشر أوف الهارت، والمحور الثالث نحكي به على الانترنال فيتشر أوف الهارت. ولهذا قسمنا المحاضرة إلى 3 أجزاء. بالجزء الأول البريكارديوم راح نبدي على الكيس سيناريو على مود نفهم المين كلينيكال بوينت ريليتد تو ذا اناتومي. الكيس اوف ذا لكتشر هو يونغ بيشنت بريزنتد وذ ذا هيستوري اوف ذا فلو لايك انس فور 1 ويك ديوريشن ديفلوب سدن ريتروسترنال تشيست بين، وهذا البين يكون شارب not related to the respiration, increase with the bending forward and refer to the left shoulder, diagnosed as pericardium and admitted to hospital for observation and treatment. During the first day of admission, he developed shortness of breath. On examination, there is 3 important signs: distance heart sound, elevated GVP, low blood pressure. And this 3 signs is characteristic of the cardiac tamponade, which was confirmed with the echo study. Okay? Confirmed with the echo study. سؤال: what is the anatomical explanation of the referred pain? قلنا البين referred to the left shoulder. ليش المريض اللي عنده pericarditis يصير عندهم referred pain to the shoulder؟ هاي واحد. 2، what is the pericardial effusion then and where does the fluid accumulate؟ هاي لازم تعرف the anatomical background of this condition. Then 3، what is the cardiac tamponade and why it is fatal؟ Okay. What is the cardiosynthesis and what is anatomical basis for doing this surgical procedure. Okay, هاي الأشياء الـ clinical conditions اللي related to the anatomy of the pericardium. فراح نتناول المواضيع التالية، هو الـ anatomy of the pericardium, location, types, sinuses and its clinical significance, nerve supply with referred pain, blood supply and clinical correlation. The thoracic cavity يتقسم إلى 3 compartments. 2 lateral compartments يسموهن pleural cavity اللي بيها pleural sac surrounding lung. 2 lateral. The central أو median compartment هاي يسموها mediastinum بالchest. هاي ما تتضمن بس الهارت، تتضمن structures عدة. ان شاء الله لها محاضره خاصه، بس عرفنا انه الميديال بارت بالتشيست كافيتي هو يسموه الميديستاينم. اوكي، هذا يضم الهارد ويضم ستراكشرات اخرى ان شاء الله. هذا اذا كل الميديستاينم على طول من فوق الى الاسفل، من الثوراسيك انلت الى الثوراسيك اوتلت. اوكي، كله يسموه سنترال بارتيشن، يسموه ميديستاينم. هذا الميديستاينم هذا هسه عندك lateral view، يقسموه for descriptive purposes يقسموه إلى superior mediastinum و inferior mediastinum بواسطة imaginary line. هذا الimaginary line باس anteriorly بالsternal angle or manubriosternal angle زين or angle of Willis. Posteriorly, lower border of the T4 vertebra or intervertebral disc between 4 and 5 thoracic vertebra. Then هذا imaginary line. قلنا احنا نقسمه for description، وهو بالحقيقة هو continuous، ماكو فاصل بيناتهم. الجزء العلوي من هاي الميديستاينام اللي ما بين الانلت ثوراسيك انلت وهذا الايماجينري لاين يسموه سوبيريور ميديستاين. هاي اكو بي ستراكشرات معينه ان شاء الله نجي ناخذها. الانفيريور تو ذا الايماجينري لاين يسموه انفيريور ميديستاينام. انفيريور ميديستاينام از فارذر ديفايدد انتو 3 كومبارتمنت.
anterior mediastinum وميدل مزديستاينوم بوستيريور مزديستاينوم باي البريكارديوم اند اتس كونتين. شنو الكونتين مال البريكارديوم؟ الهارت اند الروت اوف جراي فيسلز. واضح؟ الانتيريور مزديستاينوم هو اللي الجزء من الانفيريور مزديستاينوم المحصور ما بين الاسترنوم انتيريورلي اند البريكارديال ساك. اوكي، الميدل مديستانم نقصد بـ البريكارديال ساك and its contain the heart and root of great vessels. البوستيريور مديستانم هو المحصور ما بين البريكارديوم and the vertebral column. واضح؟ vertebral column. البريكارديوم شنو؟ البريكارديوم هو فايبروسر الساك. Fibrosirrasac surrounding the heart and the great vessels. It is a double-walled sac composed of two layers. The outer layer called fibrous sac. هاي fibrous sac. Okay. The inner layer يسموها serous sac وهي عبارة عن single-layer membrane in form of the sac على شكل ساك. هي طبقة واحدة من الخلايا، ممبرين طبقة واحدة من الخلايا، single layer membrane. هذا يكون lining the inner surface of the fibrous layer and reflected at the root of the great vessels to covering and adherent to the surface of the heart. When it is reflected is called visceral layer. When it is lining the inner surface of the fibrous pericardium is called parietal layer. Parietal layer and visceral layer are a continuous layer. Okay. When it is reflected, it is created a space between the two layers. زين راح يصير space. عندما يصير له reflection هنا راح يصير closed sac وهذا closed sac بي space. وهذا space a potential space, not real space. Contain a films of the serous fluid. فهذا space يسموه pericardial cavity. إذن البريكارديال كافيتي هو potential space between a two layer of the serous pericardium. أنا عندي two type of pericardium. Fibrous pericardium الخارجي والserous pericardium. Serous pericardium هذا قسمناه إلى two layer. Parietal وvisceral. البريكارديال كافيتي هو space between two layers of the serous pericardium. Okay. بس نحكي فد نبذة عن كل نوع من هذين البريكارديوم. Fibrous pericardium. شنو الفايبروس؟ هذا الفايبروس كارديوم هو اللي يرسم حدود الميدل مديستاينم. زين؟ هو راح حدوده. زين؟ ويكون شكله كون ان شيب. بي بيس وبي أبكس. وبي posterior surface وبي anterior surface وبي two lateral surface من ناو من ناو. زين هذا بالساجيتال سكشن يبين ال posterior surface وال anterior surface البيس والابكس. بال anterior view يبين من بي ال two lateral surface and ال anterior surface. اوكي الابكس مالته ايش بي الابكس directed upward and fused with the adventitia of the root of great vessels اللي هي الايورتا and the pulmonary trunk. Okay. البيس مالته directed downward and diffused with the central tendon of the diaphragm. Fused with the center. اذا هو fused with the diaphragm inferiorly وfused with the يعني هاي adherent with the advantage of great vessels
فيوز ويا الادفانتيشيا اوف جريد فيسل سوبيريرلي. اوكي انتيريرلي يكون كفر تشوف انتيريرلي ريليتد تو ذا الاسترنم، هنا الاسترنم يقعد و connected with the posterior sternum by two membrane. هاي شوف هذا النيل الممبرين، هاي الساجيتال فيو، هاي الانتيرير وهذا البوستيرير، وهذا النيل two membrane connected the fibrous pericardium to the sternum to the inner surface of the sternum. يسموها sternopericardial ligament superior and inferior، هذا superior وهذا inferior. okay The anterior surface covered by the anterior border of the pleura and the lung. زين هذا من the right. The left يكون except the lower left half of the body of sternum. يكون شنو هنا؟ يكون ليش؟ لأنه the right border of the left pleura and lung إش بي يكون هنا كيرفد، يكون كيرفد بنوتش يسموه كاردياك نوتش. هذا النوتش يكون بالضبط at the level of the 4th to 6th costal cartilage. زين هنا فهذا يكون ال pericardium من الجهة الليفت at the level of the 4th إلى 6th costal cartilage يكون directly related to the chest wall. ليش؟ لأنه هنا من حرفة the anterior border of the left lung من حرف إلى الداخل إلى lateral side بواسطة هذا النوتش. فأكو نوتش هنا. ليش؟ لأن الهارت يقعد هنا. أوكي؟ فتصير فهاي المنطقة يسموها bare area of the pericardium. إذن شنو bare area of the pericardium؟ وهي المنطقة التي تكون direct related to the chest wall, not covered by the pleura or lung. وهاي تفيدنا surgical application إن شاء الله ناخذها بنهاية المحاضرة. اللاترال هسه حكينا الابكس والبيس وحكينا الانتيرير ريليشن، بقالنا البوستيرير ريليشن بوستيريرلي ريليتد تو ذا الكونتين اوف ذا البوستيرير ميديستاينم. واهم تو ستراكشر بالبوستيرير ميديستاينم هو الديسندنج ايورتا اند الاوسوفاجس. هنا يكون مكان، لان هذا هو الارتش اوف ايورتا، بعدين يلوف هيك وينزل خلف الهارت، بالضبط ينزل خلف الهارت ورا يكون الاوسفاجس. اوكي بعد عندنا هسه اللاترال ريليشن، اللاترال سيرفيس ريليتد اذا الميديال سيرفيس اوف البوث لانج اند بلورا. اوكي اند ريليتد اولسو الى الفرينك نيرف اند pericardiophrenic vessels. هذا شوف الفرينك نيرف، هذا فد نيرف يجينا من النك وينزل vertically down بالثوراسيك region in direct contact on the lateral surface of the fibrous pericardium. واضح ان شاء الله هاي الفايبروس pericardium. هاي حكينا significant of the deviation of the anterior border of the left lung. هنا لأن راح هذا من يصير له deviation راح يسوي لي هاي المنطقة bare area of pericardium، وهاي هسه نستفاد منها clinical application عندنا به بهاي المنطقة، لأنه يصير البريكارديوم in direct contact with the chest wall. سيروس بريكارديوم قلنا عرفناه هو كلوز ساك. ليش كلوز ساك؟ ليش صار هذا تو لاير كلوز ساك؟ لان انفاجينيتد باي ذا هارت فروم ذا البوستيريور. شوف هسه هذا هو عباره عن ساك مغلق تشيس، هذا التشيس يجي الهارت يتكون برا خارج هذا التشيس
وبعدين يسوي له انفاجينيشن. فهاي الايد تمثل الهارت، راح تدخل داخل هذا الكيس. من تدخل هذا الكيس راح تغير تسوي له انفاجينيشن، راح يسوي كرييتد تو لاير، اوتر لاير هاي والانر لاير هاي اللي تحيط بالهارت. الانر الانر لاير اللي تحيط بالهارت يسمونه هاي يسموها الفيزرال لاير، تكون ادهيرنت تو ذا هارت، ولهذا يسموها ابيكارديوم. ابيكارديوم هو اذا الطبقه الداخليه من من السيرس بيريكارديوم اللي سميناها فيزرال بيريكارديوم، اللي تكون ادهيرنت تو ذا الاكسترنال سيرفيس اوف ذا هارت بعد ما سوى انفاجينيشن للسيرس ساك. اوكي، والاوتر لاير هذه ايش بيها؟ راح تكون لايننج الانر لاير اوف ذا فايبرس بيريكارديوم. هاي هسه هو هاي الصوره احنا هنا. هاي اذا الخارجيه هي الفايبرس لاير، الخط هذا الازرق الفاتح هو البارايتال لاير اوف ذا السيرس بيريكارديوم، ريفلكتد من يصير ريفلكتد ات ذا روت اوف ذا جريد فيسل، راح يصير وردي. هذا الوردي شو بيه؟ كفرينج الروت اند الهارت. الهارت من يكمل يكمل كفرينج الانتيرير سيرفيس اند البوستيرير سيرفيس، بعدين ريفلكتد اراوند البوستيرير سيرفيس اوف جريد فيسلز اند ريتيرن تو بي كونتينوس ويا ال ويا البارايتال لاير كفرينج البوستيرير لاير اوف ذا انر سيرفيس اوف ذا فايبرس ساك فايبرس بيريكارديوم. اوكي، اذا they are two layer continuous with each other، بارايتال لاير وفيزرال لاير، زين continuous with each other، ويحتوي قلنا على سائل. هذا السائل يساعد facilitate the heart movement smoothly. اوكي، فهذا هسه انا احكي طبعا المحاضره وياها سلايدات عملي على مود اختصر العملي ما احكي وحده. فهذا العملي مالت هذه المحاضره. هذا هسه عندك الكادفر كامله ومفتوح هنا الصدر، هذا الصدر كله الانتيرير تشيست وول مشيول ومبين الثوراسيك كونتين مبين، هاي اللانك هاي اللانك وهذه اللانك الاخرى، وهذا هو ميديستاينم، وهاي هي شنو الفايبرس بيريكارديوم، ويمشي عليها قلنا شنو الفيغاس نيرف، هذا العفو الفرينك نيرف، يمشي عليها الفرينك نيرف فيرتيكالي داونورد يمشي. ليش؟ لان هذا الفرينك نيرف هو نيرف فور ذا الدايفرام، هذا الدايفرام جاي للدايفرام، هو ميلي بس ما يغذي بس الدايفرام، يغذي ايضا البلورا والبيريكارديوم. اوكي، فهذا هو الفايبرس بيريكارديوم. نفتح الفايبرس بيريكارديوم، من راح نفتحها؟ شوف هاي الطبقة الداخلية مع البيريكارديوم نشوفها تلمع، مو مثل كانت الطبقة الخارجية. ليش تلمع؟ لأن هاي lining by البارايتال بيريكارديوم. زين، الفيزرال بيريكارديوم يكون يغطي الهارت، فهذا المكان هسه هو البيريكارديال ساك. زين، طبقة البارايتال تغلف لنا الانر سيرفيس اوف ذا الفايبرس، والفيزرال تغلف لنا الهارت، فهذا المكان هو البريكارديال كافيتي. بريكارديال كافيتي، واضح هسه؟ يعني عندي داخل الساك اكو تو ساينسز، قلنا احنا البرايتال والسر والبرايتال والفيزرال، هاي هنا أنا فيزرال لازم أكتب، برايتال والفيزرال لاير are continuous with each other، ويصير reflection at two location، one location is superior، هذا اللوكيشن الأول اللي يصير بيها reflection from the برايتال to visceral، واللوكيشن الثاني يصير posterior from the visceral to the parietal. Okay, two location. At this location, there is sinus. Aku
اكو ساينس عندنا ريسس، اكو ريسس هنا أنا. زين وان سوبيريور يكون هنا at the root surrounding the artery الارتريز الايورتا اند بالمونري فين يسموه ترانسفيرس ساينس، والاخر يصير بوستيريرلي هذا هنا surrounding the veins superior vena cava وال inferior vena cava وال pulmonary veins. ليش يتكونن هذني ال الرسس؟ يتكونن نتيجة لل embryological folding of the heart tube. الهارت أول ما يتكون يسموه heart tube، بعدين هذا التيوب يصير له بي folding. folding نتيجة لل folding لل heart tube يصير ذني الرسس. okay نجي نشرح شوية على مود تفهمه. هسه هذا هو ساك، نشرح امبريولوجي شوية على مود تفهم. هذا هو ساك، ساك كامل اللي هو سر الساك. زين سر الساك كامل. والهارت يتكون تيوب، شوفه تيوب بي تو اند، وحدة ارتيريال اند والنهاية الثانية يسموها فينوس اند. هذا التيوب يجي يسوي انفاجينيشن للساك. هذا من يسوي انفاجينيشن، هذا صار له انفاجينيشن هنا. زين بعد الانفاجينيشن يصير له لوبينج، يصير له لوبينج تتقرب التو اند الارتيريال اند والفينوس اند يتقربن. فهاي الجزء من الـ من الساك يسموه دورسال ميزوكارديوم، يصير له ابزوربشن، راح يصير له ابزوربشن. فهذا الجزء منه يجي يلزق هنا، وهذا الجزء منا يجي يلزق هنا، فيصير فراغ، يصير فراغ هذا. اوكي يصير فراغ، شوف صار فراغ هنا. اوكي نتيجه الى الفولدنج والابزوربشن اوف ذا الدورسال ميزودير. واضح. الترانسفيرس ساينس قلنا هذا الترانسفيرس ساينس اللي قلنا موجود سوبيريرلي يكون surrounding الارتري اللي الايورتا والبولموناري ترانك. زين anteriorly حدوده شنو؟ anteriorly يكون الايورتا والاسندنج ايورتا والبولموناري ترانك. posteriorly يصير خلفه بالضبط السوبيرا فينا كافا والليفت اتريوم. اوكي الليفت اتريوم، ونقدر ندخل اصبعنا به هذا، يعني نقدر ندخل اصبعنا خلف ال ascending aorta والبلمونري ترانك. هذا شنو مهم؟ ليش مهم هذا؟ هذا مهم بالجراحة لأن نقدر نسوي clamping للارتري للascending aorta والبلمونري على مود نسوي insert tube to the heart ونسوي connection بين الهارت واللنج. heart lung machines. okay between these vessels. okay السبيس الثاني هو اسمه أوبليك ساينس. أوبليك ساينس هذا يقع خلف الهارت، خلف الهارت. من تخلي إيدك وراء الهارت تصعدها لي فوق، الطخ بالنهايتها الطخ بالفولدينج مال الفيزرال البريكارديوم تورز البرايتال بريكارديوم on the posterior aspect. فهذا الريسس of the هو عبارة عن ريسس موجود of the serous pericardium lying behind the left atrium. anteriorly يكون the left atrium. posteriorly يكون the esophagus و the descending aorta. superiorly a reflection of the visceral pericardium from the back of the heart to the fibrous pericardium. okay هنا هسه هاي احنا هو هذا فاتحين الفايبرس بريكارديوم وشايلين الهارت وقاصينه من الجريد فازلز مالته، هذا الايورتا هذا الاسندنج ايورتا وهذا البولمونري تراكت وهذا السوبير فينا كافا وهذا الانفير فينا كافا وذني الفورث بولمونري فينز قاصي من عندهم. اوكي وشايلينه. فهذا الريفلكشن شوفه الريفلكشن هذا لان مشلنا الهارت وشلنا ويا الفيزرال بريكارديوم، وهذا يبين لنا الريفلكشن اوف ذا فيزرال بريكارديوم تورز ذا فايبرس بريكارديوم. هذا هسه اللي قدامك هو البوستيريور لاير اوف ذا فايبرس بريكارديوم باقي. اوكي وخلفها شنو؟ خلفها الايورتا الديسندنج ايورتا والاوسريغاس خلفها. واضح هنا هو مكان الهارت. فانت اذا خليت ايدك هنا
وخليت اصبعك هنا خلف خلف الايورتا تكون تحصر بيناتهم الليفت اتريوم، تحصر بينات الليفت اتريوم. شنو فائده هذا الاوبليك ساينس؟ هذا الاوبليك ساينس يوفر لي ديد سبيس على مود يتوسع الليفت اتريوم الى مجال ان يصير له اكسبانشن ديورنج الفالنج. زين ديورنج الفالنج. فهس هذا الـ هذا الـ هذه الصوره اللي كدفرك بيكتشرز فور ذا الهارت مفتوح البريكارديوم. هذا هسه هو البريكارديوم مفتوح البريكارديوم، وده تشوف هسه هنا هاي البرايتال بريكارديوم لايننج الفايبرس هسه اللي انت تشوفه ده تلمع. اوكي وهذا هو الهارت. اوكي وهذا هو الايورتا وهذا البلمونري ترانك. فالبروب هسه فايت وين؟ خلفهم، يعني فايت بالترانسفيرس ساينس بوستيرير تو ذا الايورتا والبلمونري ترانك. اوكي بوستيرير تو ذا البلمونري ايورتا والبلمونري ترانك. وهذا ايدك من تصير خلف الهارت، هاي انت هسه بالاوبليك ساينس. هذا الاوبليك ساينس من اصابعك بالنهاية تكون الطخ وين؟ بالرفلكشن اوف الفيزرال بيريكارديوم towards the posterior posterior wall of the fibrous pericardium. اوكي pericardium فهو عباره عن دهليز مسدود، هذا ما مفتوح، دهليز كول دي ساك يسموه. كول دي ساك يعني معناه دهليز، دهليز هذا مسدود من الاعلى صح مفتوح، هو ومن الاسفل continuous ويا الكافيتي اوف ذا البيريكارديال كافيتي. اوكي شنو وظيفة البريكارديوم؟ وظيفته أول يسوي فيكسيشن للهارت، لأنه من الأمام connected to the sternum بواسطة two ligament. زين sterno pericardial ligament superior و inferior، ومن الأسفل من base are fused with the central diaphragm، ومن الأعلى يكون fibrous pericardium يكون شنو adherent with the adventitia of the great vessels، فصار له fixation. اوكي صار له فيكسيشن اثنين، وبالتالي راح يسوي فيكسيشن للهارت اللي بداخله وليمتنج الاتس موفمنت. اثنين يمنع الاوفر فولينج اوف ذا هارت، لانه هذا فايبرس الطبقه الخارجيه هي الفايبرس بيريكارديوم، هاي الفايبرس بيريكارديوم ما يصير بيها نوت ديستنسبل، لذلك تحدد تحدد الـ capacity of the heart in filling. اثنين اكو thin film of fluid between the two layer of the serous pericardium or inside the pericardial cavity. هذا يساعد على lubrication لل layers of the pericardium فتمكن الهارت من ان يتقلص smoothly، وكذلك protecting the heart from infection، يعني يسوي isolation للهارت from the surrounding من اللنج ومن الاذر structures. blood supply three source of blood supply either from بيريكارديو فرينك نيرف اللي هو برانش من الانترنال ثوراسيك ارتري. انترنال ثوراسيك ارتري هذا هو ارتري اللي جاييني من السبكليفيان ارتري فيرست برانش اوف ذا الارش اوف الايورتا، يعطيني برانش الى الهارت الى البيريكارديوم اسمه بيريكارديو فرينك، يمشي ويا الفرينك نيرف هم يعني فيرتيكالي داونورد من اسمه بيريكارديو فرينك، يعني جهز البيريكارديوم والدايفرام، فرينك يعني دايفرام، فيمشي ويا الفرينك نيرف towards the diaphragm. الثاني هو ماسكولو فرينك ارتري وهو تيرمينال برانش اوف ذا الانترنال ثوراسيك ارتري. الانترنال ثوراسيك ارتري هذا هو ارتري يمشي خلف الاسترنام، يمشي على جانب الاسترنام بالانتركوستال سبيس على جانب الاسترنام بالابر 6 انتركوستال سبيس. من يوصل لل 6 انتركوستال سبيس يتقسم الى 2 تيرمينال برانش،
superior epigastric هذا ينزل للأبدومن، والثاني هو musculofrenic هذا curved laterally يجهز space intercostal space السفليات، ويجهز أيضا البريكارديوم والفرينك نير. أوكي لو يأخذ لنا direct branch from the العفو يجي من ال من branches from the brachial or esophageal branch اللي هن بدورهن برانشات من ال descending aorta. هذا ال descending aorta يعطيني esophageal و brachial branches. هذني ال esophageal وال brachial وال branchial branches يطن يجهزن البريكارديوم أيضا. زين ال venous draining through the azygos venous system. The azygos venous system هو the main system for venous drainage of the thoracic contain. رجي ناقل إن شاء الله مستقبلا. النيرف سبلاي قلنا النيرف سبلاي عن طريق الفرينك نيرف. بس الفرينك نيرف هو يجهز لي الفايبرس والبرايتال لاير of the serous pericardium فقط. أوكي فقط. وهو سوماتيك نير. يعني شنو سوماتيك نير؟ يعني pain sensitive. زين الفيزرال لير هاي سبلاي باي اوتونوميك انرفيشن. زين البارا سمباثيتك مالته ثرو ذا الفيغاس، والسمباثيتك ثرو الكاردياك بلكسس اللي تجينا من السمباثيتك تشين. زين الفرينك نير هو هذا برانش فروم ذا سيرفايكال بلكسس from C3 و4 و5 mainly from الفور. زين mainly from the الفور. okay descending downward in the thoracic cavity vertically downward in close contact with the fibrous pericardium and combined with the musculofrenic vessels. okay musculofrenic. It is the main source for the referred pain of the pericarditis to the upper thoracic region. من يصير عند التهاب بالبريكارديوم بريكارديتس راح دائما هذا يشعر بألم بالليف. ليش؟ لأن يصير referred pain، والسبب اللي سوى referred هو الفرينك نير. شنو سبب referred pain؟ referred هو قلنا لأنه pain referred to the shoulder region or referred to the dermatome whose root value is same as the affected organ. هاي اخذناها وحكينا عليها. زين وبما انه ال upper shoulder region root value dermatome مال ال upper shoulder region هو C3 وC4 and هي same root value of phrenic nerve اللي يجهز البريكارديوم والديافرام، فأني inflammation بالبريكارديوم أو الديافرام راح يصير referred إلى الدرماتوم اللي C3 و C4. لذلك the pain efferent of phrenic nerve converge to the second order neuron of the pain sensation in the spinal cervical segment 3 و4. زين اللي هي نفسها تعطي انرفيشن الى الشولدر ريجن، فيصير كروس توك اللي حكينا عليها كروس توك and the central nervous system explain the impulse of the pain come from the upper shoulder. راح يصير كونفيوز على السنترال نيرفس سيستم. زين البريكارديتس نقصد به هو التهاب السيرس بريكارديوم وفورمي والسائل السيرس، فراح يصير به اكسيديت. راح يصير شنو اكسيديت ب، ما راح يصير سيرس فلويد، راح يصير اكسيديت داخله، ولذلك راح يصير رفنس للسيرفيس اوف من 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 الهارت يصير يتقلص. راح يصير شنو راح يصير راح يصير صوت. هذا الصوت يسموه بريكارديا رب. ليش؟ لانه السطوح ما صارت ملساء. زين ليش؟ لانه صار السائل هذا ما صار سره، صار بي اوكسيديت. اوكي فصار بي رفنس للسيرفيس، فيصير عنده بين ويصير عنده
بيريكارديال راب. هذا البيريكارديال راب تقدر تسمعه بالسماعه اوكي، ويصير ايضا بين، وهذا البين قلنا يصير ب continuous not related to the respiration and refer to the shoulder region. هاي الكاركترستيك فيتشر of the pain of the pericarditis. Pericardial effusion شو نقصد به؟ هو excessive collection of the fluid inside the pericardium. بس هنا ماكو التهاب، هنا الفلويد اللي راح يكون مو اكسيديت، راح يكون سرس نفسه هو طبيعي، بس شنو كميته هوايه، فيسموه pericardial effusion. اذا السائل صار بي اكسيديت هذا يعني التهاب، سميناه pericarditis. بس اذا السائل بقى سرس وكميته هواي هذا يسموه افيوجن. من يزيد اكسسيف اماونت يصير يسوي شنو راح يصير؟ راح يصير كومبريشن اون ذا هارت اند انترفير وذ ذا اتريال فيلينج اوف ذا فينوس ريتين. اوكي، راح يعيق انه الدم يدخل الى الهارت. اوكي، لان الضغط من الخارج اقوى من الضغط داخل الهارت، فما الفينوس ريتين راح ما يدخل الى الاتريوم، رايت اتريوم. اوكي، فيسموها كاردياك تامبونيت، وهاي ليثال كونديشن. ليش؟ لان انترفير وذ ذا كاردياك فولينج اند ديكريز الكاردياك اوتبوت، وبالتالي راح تقل الكاردياك اوتبوت. شنو التداخل الجراحي هنا؟ راح يصير شنو؟ امرجنسي هنا، لان تنقذ المريض بي. فشلون انا التداخل الجراحي؟ بعمليه يسموها بيريكارديوسينثيسيس، وهي عباره عن تداخل جراحي سيرجيكال انترفيرنشن باي اسبيريشن الاكسسيف بيريكارديال فيوجن باي انسيرتينج النيدل ثرو الليفت فيفث اور سيكس انتركوستال سبيس نير ذا سترنم. ليش بهذا المكان بالذات؟ لان انا عندي بهذا المكان bare area of pericardium، يعني البيريكارديوم هنا ما مغطى بالبلوره بالبلوره واللنج. ليش؟ لانه صاير الانتيريور بوردر اوف اللنج اند البلوره صاير بي شيفتنج من الاربعه الى الخمسه الى السته انتركوستال سبيس. فهذا هنا صاير صاير البلورة in direct contact with chest wall، فأنا أقدر أدخل النيدل directly towards the pericardial cavity. زين، وأسبريate ال excessive fluid. فمن أدخل النيدل راح أنا أدخلها through the skin، بعدين والطبقة الثانية ال external intercostal membrane، بعدين ال internal intercostal membrane، بعدين ال endo skin external intercostal membrane internal intercostal muscle endothoracic fascia، بعدين ادخل الفايبروس بيريكارديوم، وبعدين ادخل الى البيريكارديال كافيتي واسبريت الفلويد. وشكرا جزيلا.